Ouais, là, il a dépassé la dose. Il y a des traces de plutonium. Ouais. Alors la durée de vie, ça, c'est 24 400 ans, enfin la période. Donc la décroissance, il faudrait 10 périodes, 240 000 ans pour que ce soit plus nocif. Ce que j'aimerais, c'est voir la tour. On va voir les pieds, il faut monter un peu plus à gauche là. Un peu plus à gauche ici. Je vais voir là-bas cette ferraille. Est-ce que c'est un morceau de tour Non, ça c'est... Voici maintenant que l'heure H est proche. Vous vivez dans le blockhaus de la mise à feu, la minute solennelle de la première explosion atomique française. On a servi de cobaye, comme les souris dans un laboratoire, la même chose. Le vaisseau tout qui éclatait, dur comme du bois. Alors quoi, qu'est-ce qu'il faut faire? Des cachets, des cachets, des cachets. Et on bourre avec ça. Et on fait passer les douleurs avec ça. فرنسا ما دارت فينا خير، ما دارت فينا خير، وهي زعما قالت لك دارتها في بلاصة خالية من السكان. ايش هاد البلاصة خالية من السكان؟ هاد البلاصة ما فيها رياح اللي هي تجيب الراديو اكتيفيتي. هاد البلاصة ما فيها عباد، الحيوان كاملة ضاع. شاب جزائري يعاني شللا جزئيا في جسده نتيجة إشعاعات نووية تنخر بجسده، وذلك بسبب تعرضه للتجارب النووية الفرنسية التي أجرتها في الصحراء الجزائرية. يبقى تأثيرها حسب المختصين في الفيزياء النووية إلى نحو 24 ألف سنة. بالقاسم هو أحد فئران تجارب فرنسا في المنطقة، ويطالبها بالتعويض عن الضرر الصحي الذي يتهدد حياته بالموت. لكن باريس استثنت الجزائريين من قانون التعويض الصادر عن البرلمان الفرنسي مؤخرا، وهو ما اعتبرته الجزائر مناورة تسعى من خلالها فرنسا للتستر عن جرائمها في الجزائر. نتابع التقرير ومن ثم نبحث في هذا الموضوع. بلقاسم هو أحد ضحايا التجارب النووية الفرنسية التي أجرتها منذ نصف قرن في صحراء الجزائر. تلك الإشعاعات النووية لم تترك لبلقاسم سوى سرطان خبيث في الغدد وشلل كلي في يده اليمنى وصعوبة كبيرة في تحريك القدمين وإفراز هرموني غريب أدى إلى نمو غير طبيعي للعظام في جسمه. وضعية صحية معقدة تمنع بلقاسم من إنجاب الأطفال. يتذكر جيدا أن النفايات النووية التي رمت بها فرنسا في منطقة رجان جنوب الجزائر بعد تفجيرها لقنبلة نووية تفوق 3 مرات في حجم ضررها لقنبلة هيروشيما في اليابان هي سبب الجحيم الذي يعيشه اليوم. وهذه الوثائق الطبية تثبت الضرر الصحي الذي لحق به. ظهرت هناك أعراض غريبة، من بينها صداع في الرأس، صداع مستمر إلى يومنا هذا، والنمو غير طبيعي. من 60 كيلوغرام قبل أداء أصبحت ما يقارب أو أكثر من 120 كيلوغرام. نمو غير عادي، خاصة العظام، الأطراف. أصبحت وحشا. في هذه الأوقات بدأت أعراض أخرى تتمثل في صعوبة في الحركة. بقيت على هذا الحال حتى أنهيت مدة الخدمة الوطنية. فبعد تخرجي من الخدمة الوطنية ظهر هناك شلل تام في الأطراف، خاصة يدي اليمنى، شلل 100%.
لم تفلح محاولة بلقاسم في مطالبة فرنسا بتعويضه والتكفل بحالته الصحية، بالرغم من أن البرلمان الفرنسي أصدر منذ شهرين قانونا لتعويض ضحايا التجارب النووية في المستعمرات القديمة، ولكنه استثنى الجزائريين الضحايا الذين يبقى مصيرهم مجهولا، وهو ما اعتبرته الجزائر مجرد مناورة فرنسية للتستر عن جرائمها. الحكومة الجزائرية هي الوحيدة التي عليها أن تتكفل برعاياها وضحاياها. فرنسا تتحايل على القوانين، فصارت المرة الأولى قالت نعوض الجميع بدون استثناء. بعد مرور الأيام بدأت عوضت القوانين هذه، فتراجعت وقالت نعوض إلا الناس اللي كانوا في آلة التجارب القدماء بركة، هما يعلموا وعلى بالهم باللي الإشاعات تبقى مدى الحياة مدة 240,000 سنة. قانونيون حركوا دعوى قضائية ضد الحكومة الفرنسية لتسليم خارطة المواقع النووية التي لا زالت نشطة في صحراء الجزائر والكشف عن السر العسكري، غير أن باريس تقول إن لائحة أسماء الضحايا هم من غير الجزائريين وتحملهم على الاعتراف بهويتهم. مفارقة بين صورة بلقاسم قبل 30 سنة وبعد 30 سنة من الآن، مفارقة صنعتها إشاعات نووية فرنسية لا زالت تنخر جسد بلقاسم، يتجرع مرارة الألم يوميا. أمثاله وآخرون هم كثيرون، ربما 30,000 أو 20,000، عددهم لا زال في طي الكتمان، ولكن التساؤلات واحدة: لماذا أدارت فرنسا ظهرها إليهم؟ من ينقذهم من هذا الجحيم؟ معاناة قد تهدد سلامة بلقاسم مدى الحياة. رفيق بخوشة لMBC في أسبوع الجزائر. ينضم معي من الجزائر الدكتورة فاطمة بن إبراهيم، رئيس الهيئة الجزائرية لتحرير العلاقات الجزائرية الفرنسية من الفكر الاستعماري. دكتورة فاطمة، أهلا وسهلا بك معنا في MBC في أسبوع، ويسرنا أن نثير هذا الموضوع الشائك. وأبدأ من حيث انتهى مراسلنا رفيق بخوش، وهو لماذا أدارت فرنسا ظهرها، ولماذا ترفض فرنسا تعويض الضحايا الجزائريين على الرغم من صدور قانون فرنسي لتعويض ضحايا المستعمرات القديمة؟ شكرا. اسمح لي أخي نبدأ الكلام ديالي بفقرة من النشيد الوطني يقال فيه: يا فرنسا قد حان وقت العتاب فاستجيبي وخوضي من الجواب. إذن اليوم حان الوقت باش فرنسا تستعد وتسمع من الشعب الجزائري الجواب اللي كانت هي راضية باش ما نتكلموش عليه، وإحنا راضيين ومصممين باش نخرجوه للرأي العام. إذا كان اليوم فرنسا ترفض الكلام على التجارب النووية في الجزائر، ومنذ زمان قصير وقصير جدا 2007 فقط كانت تقول أنا ما كنت قايمة بتجارب نووية في الجزائر، ومن بعد رجعت وتقول لا كنت درت تجارب نووية ولكن تجارب نظيفة. هي عارفة نعم. الجريمة اللي قامت بها هي جريمة ضخمة، أكبر جريمة اللي تقدر تعرفها الإنسانية. نعم. لأن هذه الجريمة جريمة دولة ضد الشعب، وجريمة الدولة ضد الشعب في القانون الدولي شيء جديد وجديد جدا، فلربما رايح يخرج من طلبات الجزائريين. اليوم فرنسا ترفض الاعتراف وترفض التعويض لأن جريمتها كبرى وكبرى جدا. هي قامت في حقيقة الأمر ب 17 تجربة، 4 سطحية والباقي باطنية. منذ تاريخ 16 فبراير 2010 اكتشفنا سرا خطير وخطير جدا اللي كان دائما فلربما مخبي في الدروج ديال السر العسكري. نعم. وهو 16 تجربة كلها تمت بتسربات لراديو اكتيفيتي، يعني غير نظيفة. واحدة فقط اللي تمت بطريقة نظيفة. نعم. هذه الجريمة فرنسا
ما بودهاش باش العالم يسعى بها، ما بودهاش باش تتكلم عليها، ما بودهاش باش احنا الجزائريين نتكلموا عليها، باش نطلبوا حقوقنا، لأن تصبح في رأي العام الكبير والصغير تصبح دولة مجرمة. نعم دكتورة فاطمة، بس عشان على أساس نستدرك الوقت كبير وكبير جدا. دكتورة فاطمة فقط لنستدرك الوقت إلى يومنا هذا في الجزائر مدام الأشعة تبقى 24,400 سنة ساكنة في قلب الأرض. نعم. هذا يعني بأن فرنسا لما قامت بهذه الجريمة كانت على دراية بالشيء اللي رايح يوقع، الشيء اللي فلربما رايح يخليها في يوم من الأيام توقف في قفص الاتهام مع مجرمين، وبالتالي جريمة الدولة بدون شك رايحة توصلنا إلى هيئة قضائية جديدة، وهي المحاكم الدولية الخاصة بمحاكمة الجرائم الاستعمارية. شيء جديد، جريمة الدولة، هاي الهيئة القضائية اللي تتمشى. دكتورة يبدو أن صوتي لم تكن تسمعينه في الأول، ولكن سؤالي المهم الآن، القضية هذه منذ عقود ما زالت موجودة، ولكن أنت قلت قبل قليل أنه في 2010 تجدد هذا الموضوع واكتشفتم أن هناك فقط تجربة واحدة هي التي كانت نظيفة. آمل أن يكون الصوت قد وصل إليك. شكرا لك من الجزائر الدكتورة فاطمة بن إبراهيم، رئيس الهيئة الجزائرية لتحرير العلاقات الجزائرية الفرنسية من الفكر الاستعماري. شكرا لك. Service national il y a plusieurs années de cela, dans les années 80, dans la région d'Ineker à Tamanrasset. Les quelques mois seulement qu'il a passé sur place auront suffi pour le contaminer. Il tient à peine sur ses jambes, mais il continue son combat. Lorsqu'il n'est pas à l'hôpital, Ammar Boudjelel, 46 ans, natif de Borj Bouaririj, milite pour sa cause. Nous l'avons rencontré chez son avocate, où il s'est rendu pour s'enquérir de son cas. Il est victime des radiations des essais nucléaires français effectués à Ineker dans la wilaya de Tamanrasset, une région qu'il ne connaissait pas avant son service national accompli voilà une vingtaine d'années. L'époque où il a vu sa vie basculer. Son calvaire, il le raconte à qui veut l'entendre. 3 ou 4 mois après le début de mon service national dans la région de Ineker, je commençais à avoir des symptômes bizarres, comme des céphalées anormales qui durent jusqu'à maintenant, une déformation des os. Chaque mois, ça évoluait davantage. 7 mois après la fin de mon service, mon bras droit était totalement paralysé. Le côté gauche l'a été à 80%. J'ai consulté une vingtaine de médecins, mais en vain. Lorsqu'un spécialiste en endocrinologie m'a vu, il m'a envoyé au CPMC, où il s'est avéré que je souffrais d'un cancer de toutes les glandes. Les diagnostics sont établis. Toutes les pathologies dont il souffre, et elles sont nombreuses, sont dues aux radiations. Les larmes aux yeux, ses dossiers médicaux à la main, Ammar Boudjelel tient à argumenter. J'ai des preuves, les médecins me l'ont confirmé. J'ai les photos avant et après le service national. Ma maladie, le cancer des glandes, est en tête des listes des maladies classées par la France. Et en plus, j'ai les rapports qui le prouvent. Les documents, ce n'est pas ce qui lui manque. Le courage, par contre, il lui fait défaut à certains moments. Quoi de plus humain? J'ai grandi à l'hôpital, je le connais coin par coin. J'ai perdu ma jeunesse bêtement, des maladies chroniques, des cancers incurables. Il ne me reste plus rien. Et parfois je pense carrément au suicide. Des moments de faiblesse qu'il fait vite de surmonter afin de continuer son combat pour une indemnisation qu'il n'est pas sûr d'avoir le temps de gagner. Et en espérant surtout que les portes ne lui seront pas fermées au nez.
Professeur Mostafa Khiaté, on vient de voir un exemple concret de ces personnes. Il y a des milliers de gens comme lui, bien sûr, qui souffrent au jour d'aujourd'hui de ce genre de pathologie. Alors, hormis les cancers, quelles sont les autres maladies aujourd'hui avérées dans ces essais? Je pense que ce monsieur que je connais bien, qui est originaire de Bojbo-Arelij, a fait son service militaire en 89, donc pratiquement 25 à 26 ans après les explosions. Donc vous voyez déjà le paramètre temps, oui, qui est important. Je reviens peut-être un mot sur le problème de l'incommunicabilité de ces dossiers-là. Et je citerai, sous le contrôle de notre ami de Méroroy, le problème des sites d'enfouissement. Parce que je pense qu'aujourd'hui, il joue un rôle délétère extraordinaire dans la contamination de beaucoup de personnes. Et donc il est du devoir. Donc vous parlez de la décontamination. De la décontamination, il faut absolument qu'on sache où se trouvent ces sites-là pour mettre des périmètres de sécurité et pour les réhabiliter, donc pour les sécuriser. Pour cela, il est impératif, et je trouve scandaleux cet aspect de la loi de non-communicabilité, par exemple de la carte des sites. Là, je pense que sur le plan juridique, on peut trouver des formules pour même attaquer l'État français, parce que ça ne peut pas continuer comme ça. Vous aurez toujours des personnes qui vont, peut-être que ce monsieur a eu le courage, il est donné à un certain niveau intellectuel qui lui permet de faire des démarches. Beaucoup de gens n'ont pas ce courage-là. Mais il faut également dire que la plupart des personnes du Sud, c'est des gens qui sont un peu fatalistes. Ils se laissent aller, ils ne font pas l'effort de venir taper à toutes les portes. Et donc il est impératif qu'on puisse les aider. Et nous sommes en contact constant avec eux et on sait de quoi on parle. Très bien. Alors les effets sur la santé maintenant, les autres pathologies. Les effets sont nombreux, bien sûr. On pense souvent aux cancers cutanés. C'est vrai qu'ils sont très nombreux, mais les cancers pulmonaires sont aussi nombreux que les cancers cutanés. Mais il y a également les cancers de la thyroïde, les cancers. Les fausses couches plus nombreuses dans le sud. On parle actuellement de 4 fois plus de fausses couches au niveau du nord qu'au niveau du sud, et un nombre de cancers beaucoup plus important en Algérie. Parce que si on compare uniquement les deux pays que sont le Maroc et l'Algérie, avec des populations similaires, on trouve qu'en Algérie, il y a 2,5 fois plus de cas de cancer qu'au Maroc. Donc il y a quelque chose qui ne va pas, puisque les populations sont pratiquement similaires sur le plan ethnique, etc. Alors comment agissent les radiations? Est-ce que vous pouvez nous expliquer en 2 mots comment elles agissent sur le corps humain, docteur Khiaté? Alors, tout d'abord, les radiations, lorsqu'il y a des explosions atmosphériques, c'est une inhalation. Donc les radiations sont inhalées par les voies respiratoires et vont vers الجزائري ينتظرون قدوم فريق العمل الفرنسي الجزائري المعلن عنه خلال زيارة ساركوزي للجزائر لتنظيف المواقع من الإشعاعات النووية. وزير الدفاع الفرنسي إيرفي موران كان قد رفض خلال تقديمه لمشروع القانون الرضوخ لمطالب جمعيات الدفاع عن حقوق ضحايا التجارب النووية. ومن أهم المطالب منح تعويضات للضحايا والحق في تقاعد مسبق وإنشاء صندوق تعويض مستقل وإعادة النظر في مناطق الإشعاعات النووية المحددة. أما الحزب الشيوعي الفرنسي الذي امتنع عن التصويت على مشروع القانون فقد قال إن الضحايا تيقنوا منذ البدء بأن النص لا يحمل في طياته نية لتعويض حقيقي، معتبرا أن افتقاد البعض لشهادات الميلاد سيحول دون قدرتهم على إثبات وجودهم في مواقع التجارب النووية، وهو المشكل الذي سيواجه لا محالة سكان الركان وتمرست لإثبات تعرضهم للإشعاعات النووية. وينضم إلينا من باريس زيدان خوالف أستاذ العلوم السياسية بجامعة باريس. أهلا بك سيد زيدان. نتحدث عن المنطقة التي أو يعني المناطق التي أجري فيها تجارب نووية فرنسية. تنظيف هذه المنطقة من الإشعاعات وما خلفته هذه التجارب مسؤولية من ولماذا لم تخلع أو تنظف حتى الآن؟ مساء الخير وتحيتي إلى مشاهدي القناة. أولا إن هذه القضية طالما خاضها، ولكن مع الأسف ومع الحسرة أن هذا المخاض أنجب وليدا مشوها، لأن القانون الذي مر في مجلس الشيوخ منذ أسابيع نص على تعويض الضحايا، ولكن لم
لم يتطرق بأي حال من الأحوال على الضحايا من الأهالي، فالضحايا في طيات القانون يقصد بها الجنود والعساكر الفرنسيين الذين كانوا في تلك المنطقة، أي في رجال في النقطة 0 وهي الحمودية، وشمال تمن راسط في نقطة عين عكر. هاتين المنطقتين كان بها مجموعة من الجنود والعساكر الفرنسيين. فهذا القانون، حتى أصحح، هذا القانون يعني تعويض هؤلاء الجنود والعساكر. أما عن الأهالي الموجودين في تمن راسط أو في رجال فلا شيء عليهم. أما إذا رجعت إلى سؤالك، فتنظيف هذه المناطق ذات الإشاعات ترجع أخلاقيا إلى الذي سبب هذه الإشاعات، وهي فرنسا كقوة استعمارية في ذلك الوقت. نحن لكن لا يمكن لها بأي حال من الأحوال أن تفصل بين الضحايا وأن لا تساوي بينهم بين ضحية فرنسية وضحية غير فرنسية. هذه من الناحية الأولى. والناحية الثانية من الناحية الإنسانية، على فرنسا أن تنظف وأن تعطي أولا خرائط لتلك المناطق التي تضررت بالإشعاعات. هذه المناطق التي لا يعرفها الجزائريون بتاتا، ولا يعرفون ما هي الأعمال التي عملت فرنسا في ذلك. لكن على الأقل لديهم علم بأن هذه المنطقة تعرض. عفوا سيد زيدان، هم لديهم علم، يعني على الأقل السلطات الجزائرية لديها علم بأن تلك المنطقة تعرضت لإشعاعات من نوع ما، ومنذ ذلك الحين أرسلت العديد من الجنود في إطار تدريبات معينة أو خدمة إجبارية معينة، وهي على علم بذلك، أليس كذلك؟ لا علم بذلك من الناحيتين، من ناحية فرنسا وهناك أعراض تعلمها الجمهورية الجزائرية، فهناك من الجهتين هناك علم مباشر بأن هناك أضرار أصابت السكان الأهالي الذين كانوا في ستينيات القرن الماضي، أي في 1960، والسيد بوجلال الذي جاء قرابة 30 سنة بعد هذه الإشاعات قد تلقى هذه الأعراض، فهو ابن الاستقلال، أي أن هذه الإشاعات تصل إلى 240,000 سنة بعد انفجارها. وبالتالي على فرنسا أن تفتح الأرشيف، وعلى فرنسا أن تعطي الخرائط، وعلى فرنسا أن تتحمل تبعات تنظيف تلك المناطق. فإذا قارنا بين التلوث النووي وتلوث البحار، فإن فرنسا إذا لوثت شواطئها فإنها تقوم بتطهيرها، فلا بد عليها أن تطهر الجزائر، جنوب الجزائر، من هذه الإشاعات. فهي مسؤولية أخلاقية ومسؤولية قانونية. وضحت الفكرة تماما. شكرا جزيلا لك سيد زيدان خويلف، أستاذ العلوم السياسية بجامعة باريس، حدثنا من باريس.